زي أقول تلفزيون إيرترا مدب على الطباباتي سلام كميت أني كبرانن نايلومي تحستنا أبقون قازتو كوري خوني أبزي أب ستوديونا ما بروفيسور تسفاي تولد ترغيبولو بروفيسور تسفاي تولد دارجا نعد مملو أبقون مرمراوي قوان زتو كوري سرح كايد زت أنحن زلوني كم ممهرن رئيس ممهرن بمقان دما عبيتي مهوراتنا يسنة صحفن يقوان زفري دارجا قرمي كاب ديس آبا تسوقيقو موصوون اب يونيفرسيتي اديس آبا لعلواي تمرمارن لعلواي ممهرن كوينو زغلغلن عبي ابركتو زغبرنيو دحرنا تسوقونا بإرترا مسمصون اب يونيفرسيتي اسمرا يونيفرسيتي كولج ماينفحي كومدما ابي عدقيح استفلالي أبركتو زغبر زلو مهوريو بزي كازي اب استفلالي عبيت مرمراوي صحفات زقربلن مصيحتات يكون ناي مرمراوي سندات عبي أبركتو غير كومو دما اب كلتشحن كلتن زمناوي مزغب آلات تግርኛ تبل بቋንቋ እንግሊዘኛ مودرن جرامر اوف تግርኛ تبل كومو دما اب كلتشحن 16 بزعبا مستጻمرن مسواددن ግስን ዘተኮረ اب ትግርኛን بسماو ቋንቋታትና ተወኪሩ عباي مصحف زسنادي نايلومي تخرتنا جن بقندو اب ቋንቋ ይሆን ቋንቋ እንታዩ እንታይ ዓይነት ጠባያት አለው ከመይሊ ዝቅየር اب ድምጽታት ዘለዎም ተእስሳር ከምኡ ድማ اب زحلف نوح موالات ቅርጽን አሰራርዓን ከመይና በለዩ እናማ እናተቀየረ መጽዩ اب ድምጽታት ዘሎ መለሳዊውን በከመይ ይፍጠር ዝብልውን አካልና ይዘዕላልና hanገብሪና መክታልኩም ዕድም ፕሮፌሰር አዚ መስክነካ ከምዚ ቁርብትን ክፍደቦልኮ ዳርከና ዕድመ ሙሉ አምርምርን መጽናዕትን ብፍላይ ከአብ ቋንቋ ኢኻ ተውኪርካ ነዊሕ ዓመታት ኢኻ ምሄርካ ማዕረዩ ትጽብኦ ነገር ከ ትምርምራዊ ጽሑፋት ነበርካትካ እዩ ኣብ ቋንቋ ትግርኛ ካልኦት ቋንቋታት ኤርትራን ውን ዓቢ አበርክቶ ዝገበርካን ትገብር ዘለኻን ኢኻ ናይሎሚ ዕላልና በቲ ቋንቋ ኣብ ማሕበራውን ስነኣምራውን ኩነታት ሕብረተሰብ እንታይ ግደ ይጻወታሎ ዝብል ከነተኩር ምክንያቱ ቋንቋ ሓደ ካብቲ نسخون نبتن استفعالي وانات زدالخين خلاي ديجري خون معرج دكتوريت زجبر كامر مراتون دي حرقات أصلا ليجن أب زينا توكير كاسل زكايت كا بقو خنجمر علالنا يقن يلي تسفعل مثل زعدم كاني قوانقوا مجلسي ቋንቋን ሰብንሲ ፈላሊ ኻይር ያኒኻ ቋንቋ ንሓደ ሰብ ምዃኑ ንገልጸሉ ቋንቋ እንተዘይ ቋንቋ ዘሎ እንስሳ ሰብ ጥራሕ እዩ ካለ ቋንቋ ዘሎ እንስሳ የለን ሰብ ከዓቢ ከሎ ናብሩ ክልውጥ ከሎ ባህሉ ክዕቢ ከሎ ንዝኾነ ይኹን ክጽሕፍ ከሎ ክፈጥር ከሎ ቋንቋ የድልዮ ብቋንቋ ገይሩ ዝገልጾ ብቋንቋ ገይሩ ነቲ ናብሩ ክገልጽ ከሎ ከዓ ሓደ ግዜ ምናልባት ኩሉ ግዜ ቃላት ምስናብራ ነቲ ናብሩ ዘንጸባርቁ ክኾኑ ስለ ዘለዎም ቃላት ይልወጡ حدث قالات يمسو زنبورو قالات قاليهم يموتوا سلازي كم زنا بلا قامقنا تلوطنا خي حدث يولدوا زنبورو قاليهم يموتوا سلازي كومي نابنات حجي ناي قدم قالات ابي بالاويان قالات مع العترو غني قال حجي ناترفا خيدار له مثلا انه كتما نحوارو نو مس زمناوي انبابرا غيرنا خنا محايشوم نخلدو خم حدش كنت قوملهم نخلدو زبل تو حبرسب زوسنا يخول ግን ከም ዘለውና እንተ ዳቀጽሉ
ناترسعو خديوم مالتي قموتيوم مالتي سلازي سب نابرؤو كم حيش كلوت فترة فتر بحولو خعبي خلو نتو قامكو يعبيو قامكو خعب خلو خا بقالات غيرو سلازي خاني حدث قالات كم زبلنايو يولدو قال يوم قايمتو سلازي حجيتي اب عمرون اتي محبراو زمدناتاتن قنقا زي اقداسي انت ايتي قندي مستيراتنا يمزن كلت عبيتي امراتنا هيوت ምናልባት ድንታይ ንብል መስለካ አበይ ቋንቋሲ ጀነሬቲቭ ንብሎ በትግርኛ እንታይ ከም ንብሎ እንዴ ጀነሬቲቭ ይብልዎ በእንግሊዝኛ ጀነሬቲቭ ግራመር ክልተ ዓይነት ሰዋስው አሉ ሓደ ዩኒቨርሳል ዝብሎ ዓለም ለኻዊ ተሓደ ከዓ ንፍሉይነት ዘለዎ ምስ ቋንቋ ምስ ባህሪ ናይ ሓደ ቋንቋ ዝኸይድ እዩ እዚ ጀነሬቲቭ ግራመር ነዝታት እዩ ዘፅንዕ ማለት እታ ቋንቋ እንታይ ዓይነት ፍሉይነት ኣለዋ እንታይ ዓይነት ዓለም ለኻዊ ወይ ዩኒቨርሳሊቲ ዘለዎ ባህሪ ኣለዋ ምስ በዓል ሕጂ ትግርኛ በቲ ዩኒቨርሳሊቲ ምስ በዓል እንግሊዝኛ አምሓርኛ ክትረኸብ ትኽእል ግን ናይ በዓላ ባህሪ ኣለዋ ናይ ሰሚቲክ ምስ ሰማውያን ዘረኽባ ኣለዋ ናይ ኩሽቲክ አፍሮ እስያዊ ስለ ዝኾነ አፍሮ እስያዊ ዝበሃል ቋንቋ ኣሎ አፍሮ እስያዊ ስለ ዝኾነ ምሰን አፍሮ እስያውያን ዘዛምዳ ነገር ኣሎ ምሰን ሰማውያን ዘረኽባ ኣሎ ስለዚ እዚ ምስ ዝምድና ዝኸይድ እዩ ምስ ዝምድና ምስ ፍሉይ ባህሪ ናይቲ ቋንቋ ምስ ዓለም ለኻዊነት ዝኸይድ ክኾን ይኽእል ምናልባት መዲሰየት ኮይነ ጽቡቅ እምሱ ተኣሳሰር ግን እንታይ እዩ ቋንቋ ንባዕሉ ጠባያት ኣለዎ ሕብረተሰብ ካናቱ ባህልን ጠባያት እውን ኣለዎ መለለይ ሕጂ ኣብ ከምዚ ኣመሰለ ኩነታት እቲ ምርምራትኩም ብኸመይ ትገብርዎ እምነት ሓደ ሕብረተሰብ ናቱ ምስ ባህሉ መግለፂ ባህሉ መግለፂ ውሽጣዊ ስምዒታቱ ስርዓት እዩ ከዓ ቋንቋ ኢና ስርዓት እዩ ሕጂ ምስኡ ተኣሳሲሩሲ ነኩነተ ሃዋእ ስምዒታቱ ወይ ድማ ኣእምሮኡ ማሕበራዊ ዝምድናታቱ ካብ ወግዓታቱ በሎ ኩሉ በሎ ከመይ ኢሉ ይገልጽ ወይ ድማ ብኸመይ ከዓ ነዚ ኣተሓሳስባ እዚ ይትርጉም ሕጂ እቲ ስርዓት ናይተን ቋንቋታት ናይ ድምፂ ስርዓት ኣሎ ናይ ቃላት ስርዓት ኣሎ ናይ ሙሉእ ሓሳባት ስርዓት ኣሎ ንሱ كنت زبلنايو قاليو أب كلهم قام قطع زركابيو قاليو أبستوسنا قام قطعات راح زركابيو زي نزي بخمي زامد بخمي يفعل عليه حدا نجاري كلاي قام قا نبهلي ينصبارب سلازي بهلي كان صبارب كلنا عبنت حدا حدا مراهي أبكني سب انتاي كبل على لو تصبيه نجار على واحد عبسب ندو أبكن ندقو انتاي كبل على لو ندقو سك هم عينة أبنت كوينو قرب على لو وأبو وأده وولادي وجوربيت نقول انتاي أبنت كونو لوم تي حبرة سب زق أمة لوم كم زي باترن عينة نجار ملك له هو ملك له حجي زي كاب بهلين بهلي كاب سوسايتي كاب حبرتسب فلاله ነገር ግን ትሕብረተሰብ ዝጥቀመሉ መልክዕ እዩ ካብ ክንወጽ አይን ኸይና ኣብ እንድሕር ወጽኢና ጌጋሉ ካብለና ትሕብረተሰብ ማለት እዩ ሕጂ ነቲ መልክዕታት ናይ ትሕብረተሰብ እሱ ቋንቋ ዝቐምጦ ነገር ኣሎ
ዝገልጾ ነገር ኣሎ መግለጽ ኣሎ ጽቡቅ ምሱ ተኣሳሰር ትንክፍ ደበልኩም ርእስቲ ነራ ኣብ ላህጃ ክንመጽእ ስለምንታይ ላህጃ ዝፈላለየ ሓደ ቋንቋ ክንሱ ዝተፈላለዩ ላህጃታት ዝህልዎ ላህጃ ከመይ ይፍለ መስለካ ብዙሕ ግዜ ምስቲ ርክብ ዝኸይድ እዩ ንኣብነት ሕጂ ኣብ መንጎኦም ኮሚኒኬሽን እንተዘየሎ ንኣብነት ብጉስነት ዝመሓደሩ ሰባት ኣብ ሓደ ኣካባቢ ይህልው እሞ ወይ ብሕርሻ ኣብ ሓደ ካብቲ ኣካባቢኦም ዘይወፁ ናይ ትራንስፖርት ናይ መካይን ናይ ኤሮፕላን ናይ ገለ ዘየሎ ሕጂ ንሳቶም ካብቶም ከምናቶም ቋንቋ ዝዛረቡ ካብኦም ፍልይ ኢሎም ዝርከቡ ተፈልዮም ንበይኖም ንዓመታት እንድሕር ተቐሚጦም እናተፈልዩ መፁ እናተፈልዩ ሓደሽ ማለት ነቲ ሓዲሽ ንሳቶም በቲ እዋንቲ በብግዚኡ ዝፈጥርዎ ናይ ቃላት ሓደስ ማለት ሲተን ኣከባቢታት ሓደስ ቃላት ይፈጥራ ሰንሰ ፈጥራ ቃላት ካብተን ካልኦት ይብላያ እዚ በብቁሩብ ኮሚኒኬሽን ስለዘየሎ ሓፂር ይሱ ኮሚኒኬሽን እንድሕር ዘየሎ ፍልሊ ይፈጠር ካልእ ምናልባት ኣብታ ናይ ሞደርን ግራመር ኦፍ ትግርኛ ትብል መፅሓፍኩም እኳ ክንዛረበላ ኢና ካል መዓልቲ ግን ምስኡ ተኣሳሰር ግን ሰብሲ ሓደ ዓይነት ቅርፂ ይደለዎ ስለምንታይ ድምፂ ዝፈላለየ ኣብ ገሊኡ ምስኡ እውን ሓደ ካብቲ ኣብ ቋንቋ ዝግደ ዝቀርብ በዳ ሕቶ እንድዩ ስለምንታይ ኣብ ኣዳማ መፃ ዝፈላለ ሰብ እዚኣ ሕጂ ንኣይ እውን ክትከብደኒ እያ ምክንያቱ ሓደ ግዜ ፎነቲክስ ዝበሃል ነገር ኣሎ ፎነቲክስ ናብ ፊዚክስ ይኸይድ እዩ ሓደ ግዜ ናይ ፎነቲክስ መፅሓፍቲ ኣብ ላይብረሪ ኣብ ናይ ፊዚክስ መፅሓፍቲ እቲ ምስ ድምፂ ዝኸይድ ገለበለ ሕጂ ኣብ ሊንጉስቲክስ ከዓ ዝተፈላለየ ጨናፍር ኣሎ ማለት ሶሲዮሊንጉስቲክስ አሎ ሳይኮሊንጉስቲክስ አሎ ኮምፓራቲቭ ሊንጉስቲክስ አሎ ጀነሬቲቭ ሊንጉስቲክስ አሎ ክሊኒካል ሊንጉስቲክስ አሎ ኮምፒውቴሽናል ሊንጉስቲክስ አሎ እዚ ኤትኖ ሊንጉስቲክስ ሕጂ ብዙሕ ኣሎ ሕጂ ንኩሉ ክትሕዞ ኣይትኽእል ናተይ ሕጂ ኣብ ሂስቶሪካል and comparative linguistics ታሪኻውን ንጽራውን ስነ ልሳን ኣሎ ስነ ቋንቋ ኣብ ትወራዊ ቴዎሬቲካል ሊንጉስቲክስ ስነ ቋንቋ ኣብ ሶሲዮ ሊንጉስቲክስ ውን ወመጦኑ ኣብ ከምኡ የብዙሕ ግዜ ዝነጠፋኒ ኣብ ተኻልእ ብዙሕ ስለዚ ዝዕግብ መልሲ ኸይበካ ክእል ኣብታ እንታይ እስሙ ግን ገለግን የድሊ ግን ምናልባት ና ፊዚክስ ገጹ ዝኸደ ክኾን ይኽእል ሕና ብናይ ድምፂ ናይ ደርፊ ኣብነት እቲ ዓቐን ናይ ደሎሲ ነቲ ቃና ውስኖ እዩ ዝበሃል እቲ ካብ ጎሮሮ እንተላይ ሓንጎል እዮም ድብልዎ ዝኾነ እቲ ሰብ ኩሉ ዓይነት ከድምፅ ክእል እቲ ተፈጥሮ ዝህበካ መልክዕ እውን ይኸይድ እዩ ኣብ ቋንቋታት ተመሳሳሊ ቋንቋ ዘይኮና ማለት እዩ ንኣብነት እንግሊዝኛ ዓረብኛ ፈረንሳይኛ ክኸውን ይኽእል ካልእ እውን ክኸውን ይኽእል ትግርኛ ኣምሓርኛ ካልኦት ቋንቋታት ክኾኑ ይኽእሉ በበይኖም እዮም እቶም ቋንቋታት ግን ተመሳሰልቲ ቃላት ይርከቡ ካብ ምንታይ ዝኸሙ ድኸውን መን ንመን ወሪስዎ ክፍለጥካ ኣሎ እወ ሕጂ ቃላት ብምንታይ ምክንያት እዮም ዝመሳሰሉ ብዝተፈላለዩ ምክንያት ክኾን ይኽእል ሓደ ምልቕቓሕ እዩ ምልቕቓሕ ክልተ ዝምድና እዩ ሕጂ ምልቕቓሕ ንኣብነት ናይ ጣልያን ኣብዚ ስለ ዝነበሩ ብዙሓት ቃላት ካብኡ ዝወሰድናዮም ኣሎ ሓደ ግዜ
كطاليانኛ مخانون بحقي طاليان ديو ويس تبل حجنا ابنت قرني زبلالو كورنو هورن احنا دينا وسيدنا هو كما ايو زي ملسي قلي ملسي كونن قلي زمسل ግን قلي ملسي كونن ምክንያቱ ሊቃውንት ዘከራክሩ ዘሎ ነገር ምክንያቱ ናይ ትግርኛ ጉዳይ አይኮነን አፍሮ አሲያቲክ ዝባላሉ እንዲ አፍሮ አሲያቲክ ሄጂ ትግርኛ አሎ ዝባ ሰሜቲክ አሎ ኩሽቲክ አሎ ግብጻዊ አሎ ወዘተና ሓደ ሽድሽተ አሎ ሄጂተን አፍሮ አሲያዊ ዝባላ አፍሮ ኢሳውያን ዝባላ ቋንቋታት ምስ ኤውሮጳውያን ቋንቋታት ዝምድና አለዎን ዲው የብለንን ገሊኦም አለዎን ይብሉ እጂ ተኑ አለዎን ዝብሉ በዓል ቀርነ ከምጽ ይኹዱ ካለን አብነት ኮም ያለው ሕጂ ከም ንብል ንሕና هو ሕጂ ከም ይገሩ አብሰሚቲ ኪም ያለው በዓል አኬድያን ከም አብግዝ ሕጂ እዚ ምምሳል እዚ ካለ ንአብነት ሕጂ ቱ አሎ ቱ እንስኻ ማለት በጣሊያን አንታ ታተያ ሰከንድ ናይ ካላይ አካል ተመልክት ታተያ አን ፕሪፎርማቲቭ ይዎ አንታ ታአ ታ انت اسمه ابزرزر ምናልባት እንሰማዕት ከይነ ሸግር እንበር زونه ቆይሉ ታተ ንኽነ ሕጽሮ ሕጅታ አ ጀንደር ማርከር ንብላ ታተ ያ ካላይ አካል ተመልክት ታተ ያ ሕጂ ታተ አንታ ዘላ ናይ ሰሚቲካ በዓረብ አላፍ ኩሉላ ታተ ተብል አብቱላ አብጣሊያን ንስኻ ማለት ወይ ንስኻ ማለት ሕጂ እዚ አጋጣሚ ዲዩ ብሕቶ ኢና ክንሓልፎ ንኽእል ንግዚኡ ምክንያቱ ዝምድና አሎ እንድሕሪልና እዚ እወን ኣብነት ኢና ነዛ ክንቐርብ ንኽእል ዝምድና የሎን እንድሕሪልና ካ አጋጣሚ ኢልና ክንሓልፎ ኢና ግን ክንደይ አጋጣሚ ይኸውን ብዙሕ ኮይኑ አጋጣሚ ካ ሕጂ ነዚ ግዜ ዝምልሶ ጉዳይ ኣብታ ዝበልካያ ክንምለስ ግን እቲ ምምስሳል ገሊኡ بزمدنا زمصايو قاليو خا حلف አጋጣሚ አሎ አጋጣሚ ግን አጋጣሚ ሬሪ قاليو خا بموحز مصايو እጂ بموحز መጸዲው بزمدنا زمصاي ሓደ ግዜ ከሸገ ስለዝኽእል ምርአይ የድል እጂ ቢታይ ንበል ቪቴሎ አሎ እጂ ቪቴሎ ቢታይ ይረኸባዲን ግዜ ይጥራሕ ዝምለስ ከምዛ በዓል ቀርኒ ማለት ግዜ ይዝምልሳ ኩርባ አሎ ኩርባ ምሳናይ ትግርኛ ኩርባ ተመሳሰል ትኸውን እዙን ግዜ ዝምልሶ እዩ ከምሳት ዓይነት ብዙሕ አሎ አጋጣሚ ዲና ክንብሎ ወይስ ዝምድና ኢና ክንብሎ ግዜ ዝምልሶ ሲሪየስ ምጽናዕቲ በአቶም መጽናዕቲ ጽቡቅ ፕሮፌሰር ምናልባት ሕጂ ክመልሰኩም ናይ ዕድመ ልክዕ ሰብዓታት ረጊፅኩም ኣለኹም ካበይ ዝብገስ እቲ ዝምባሌ ናይ ቋንቋ ትፍቕሪ ካበይ ዝብገስ ስለምንታይ ከ በቲ ዓውደቲ እቲ ትምህርትን ምርምራዊ መጽናዕትን ክትቆጽሉ ኽኢልኩም አባ አጋጣሚ እዩ አጋጣሚ አቴ ብዝኾነ አጋጣሚ አቴ ድሓር ምስኣተኹ ግን ፈትየዮ ምስኣቶኻ ሓደ ግዜ መምህራንካ ኢንፍሉዌንስ ገብሩ ገብሩልካ ኽእሉ ሕጂ ንኣብነት ኣብ ሊንጉስቲክስ
واب سنه قانقوا حدا ممهراي نيرو نفوع نيرو سلازي يسرحنا نيرو يسرحنا نيرو وزح سبات اي فتوون نيرو مخنياتو يبزحلنا يبلو تأيوتا يبزحلنا يبلو انا فتو نيري سلازي تسز قبل كلكم مجمريا ديغريون اما خاري نيرو صبوت سامعنا anyway صبو انت اسمن قبل نيرنا دحار نزخونه ني كندا غيدو تا نسون تسامعنا anyway انا وانت سامع ايوت سامعين تا ناتي تسس ناي بي اي غنا غلا كحتمع يلو حزو فتي واسي حزو ما كندا غيدو هو دحار anyway كاب قال يوتيوا اب امريكا اب كندا زنورو كيميك يونيفرسيتي زنورو نبي نسرح مسؤول كفالت ان جميلو جتي انتر تدليسي نعبي خيدو ناتو اسواص الله مالتي اي ممران كاسواص الله مالتي خافتم قدمت ጸሎتي ايوه ممران كم كم ممركان تكون تدليقه ايوه ممرانيوم امبرت مجمريا اغاطاميات يد حريق مساعت خو غن فتيو تكمتم انزبلكو خاطم ممران نفعات ممران اغاطام رقيب صبو ابتا نخلاي ديغرخت بمرصكم مرستيت ناي قنقان سنه صحفن زبلي نيرو كم حتى قربو قنقان سنه صحفن كم يمزطامرون ناي تمالالانتن ناي درخيتن أجاباتهم كانت يتمثل ቋንቋ ንዝኾነ ይኹን ነገር መግለጺ ዝኾነ ነገር ስነ ጽሑፍ ዲኻ ክጽሕፈሉ ፈጠራ ዲኻ ክትፈጥረሉ ሲ ንዝኾነ ይኹን ቋንቋ ይድልየካ ስለዚ ናይ تسوتون دحرلوكا توبو دحرلوكا ناي سنه صحف قانقوا يدليكا جن تي قانقوا حد غزي ناي سنه صحف ممرانا قرب اب فرق يكونوا قاليهم تسوتو يبلو توبو يبلو قاليهم كا توبو يمثل انبر ابن صقاي غبرمدن صقاي غبرمدن فلوط نيرو انجي صقاي غبرمدن سي حبتامي بقالات اورومو ግን حيالات قالات يستقام رسوعي ونفوعي حجي ግን አዱድ ያገለ ናይ ቤተ ክህነት ገለ ጽልዋ ዘለዋ ኔራ ተገዛ ንሽخلوሲ ጽልዋ ዝገበረትሉ حجي نادودي نابو anyway حجي اصبي يذكرون ولدو ግን ابتي ابو نقعتو سي ابتي بحري نقعتو حجز زغبرلو አለው حجي ازي يتقند مقنياتو ويلو ميكراخرو ግን انا زمسلني اتي توهو كم زلو خوينو ግን توهو خاني خعبي قال ነገር مقنيات ادليك اب ቋንቋቶም ብዙሓት ምናልባት ኣብ ብዙሕ አጋጣሚታት ዝለዓልዩቶም ናይ ቋንቋ ምሁራት ኣዝዮም ተራፀምቲ ምዃኖም እዮም ዝግለጽ ኣብ ምቕባልን ኣብ ነቐፌታዎም ባህርያቶም እውን ይለለዮም እንታይ ትብሉ ፕሮፌሰር እንዴ ኣነስ እዚኣ ብዙሕ قاليهم كمو يبلو قاليهم ግን أنتو مقنياتو زحي يرد عنن سنتايكم زبال يرد عنن حد غزي ቋንቋ ተማይርኩም ነግራማት ገለብሉ ኻዋ ነግራም ኣብ ኩሉ ስለዚ ቋንቋ ስለተማርካ ኮሙታአቱ ኣብ ክርክር ትፈቱ ነግራም ትኸውን አና አይርዳን
ገለኹም ዝበሃል ነገር ኣሎ ቁምታት ኣሎ ምክንያቱ ግን ኣይርዳእንን هو أب مرمر ምናልባት እንጂ ካብቲ ከልሲ ሓሳብ ውፅእ ኢልካ መሬት ዝተንከፈ መጽናዕቲ ክትካየድ ከሎ እንታይ ኣሎ ብፍሉይ ደጋጥመኩም ንኣብነት እዛ ኣብ 2016 ዓመት መረድ ሕተምኩማ መጽሓፍ ፍሊትያ ኣብቲ መቕደም ኤምቢቢ ዝያዳቲ ብዙሕ ውከሳታት ከም ዝተረዳእኹም መን ጸሊዎ መን ካብ መን መጽዩ ንባዕሉቲ ኣባቋቁላ ናይቲ ኣመጻጻ ናይቲ ፊደላትን ዝምልከት ብዙሕ ዕሙቕ ዝበለ ኣቕሪብኩም ኣለኹም ኣብ መጽናዕቲ ተካይድዎ ተዛዕበየ ብልድሆ እንታይ ቋንቋ ሓደ ግዜ እንታይ መስለካ ሓደ ግዜ ሲ ሰባት ቅድሚ ሕጂ ዘጽንዕዎ ነገር በአብነት ከነግረካ ኣብ ሓደ ቦታ ሲ ኣብ ናፖሊ ሴሚናር ነይሩ ዓበይቲ ፕሮፌሰራት ነይሩ ድሓር ሓደ መምህር ካብ ጀርመን እዛ ቃል እዚኣ ተቃል ዝከረን ሕጂ ናይሲ ካብ ንዋይ ኣወፅያ ይብል ሕጂ ከመይ ጌርካ ክምኣትብ ኢለዮ በዓል ኮንቲሮሲኒ ከም ኢሎም ገለ መለይሉ ይጠቕሰለይ ኮንቲሮሲኒ ንኽብሮ ብዙሕ ምርምራት ስለ ዝሰርሓልና ግን እግዚአብሔር እዩ ኢልና ንኣመንቲ ኮይና ንኡ እንደስ ዝብሎ ይመስለና ኣይፅቡቕኒ ንኡ እንደስ ዝብሎ ይመስለና ስለዚ ሲ ንኡ እንደስ ዝብሎ ክነመሓይሸሉ ከለና ዋይ ዞም ደቀይስ ክብለና ክእል ኣብቱ ዘለዎ ኮይኑ ስለዚ ኣነ ዝመስለኒ እዛ ትብላ ዘሎካ ኢልዋ እንድዩ ኮንቲሮሲኒ ኢሎማ ኢልዋ ብዙሓት ምሁራን ናይ ናኣተ ከም ዘላ ተኸቲሎም ሲ ካብ ናይ ካብ ንዋይ ወፅያ ብሉ ግን ናይ ንዋይን መጀመርያ በበይነኒ ካልኣይ ልክ ናይ ትመስል ከም ናይ ትመስል ኣብ ኤንሸንት ኢጂፕሽያን ኣብ ጥንታዊ ግብፂ ኣላ ኣብ በርበርካ ኣላ ሕጂ እዛ ቃል እዚኣ እንተ ደኣ ኣብ በዓል በርበር ኣብ በዓል ግብፃዊ ጥንታዊ ግብፂ ሃልያ ከመይ ጌርና ኢና ምስኡ ክነነፃፅራ ዘይንክእል ካብ ግእዝ ጥራሕ ስለምንታይ ንውሰን ኢለዮም ሕጂ ሱቕ ኢሎም ድሓር ፎቅት ነይሩ ፎቅት እንታይ ኢሉኒ ሓቅኻ ኢኻ እንድሕሪ ኣፍሮ ኣስያቲክ ኤቪደንስ ኣቕሪብካ መከራኸሪ ኣሎ ኢሉኒ ሉዚ ንሽዑ ምስ ወፃእና እንታይ ይብለኒ ክሳብ ሕጂ ከምኣ ነይራ ሕጂ ብዙሓት ሰባት ስለምንታይ ኣይደገፉኻ ናብኡ ምክንያቱ ከምኣ ኢሎም ምሳቶም ንምህሩ ነይሮም ሕጂ እታ ዝምህርዋ ዝነበሩ እንድሕሪ ተቃዊምካ ኣሎ ንኣታቶምን ፀገም እያ ሕጂ እንታይ ይኽእል ደልየ ቅድሚ ሕጂ ተደጋጊሙ ዝበሃል ዝነበረ ብጌጋ ወላ ብጌጋ እንድሕሪ ተባሂሉ ከምዚ ዓሻር ዝተኸሎስ ልባን ነይነቕሎ ከምኡ ኸውን ንሱ ፀገም ይኸውን ኦልሬዲ እንድሕሪ ብጌጋ ሓደ ነገር እንድሕሪ ተለሚዱ ነቲ ጌጋ ንኽተእምን ሓደ ዓብይ ገድሊ እዩ ዝኾነካ ኣብ ፊደል ሕጂ ከምኡ ገጢሙኒ ኣብ ፊደል ሕጂ ንኣብነት ፊደል ሕጂ ካብ ሳባ መፅኡ ኢሎም ሕጂ ኣነ እውን ካብ ሳባ መፅኡ እኮ ብል ነይረ
ناي سبع يبل نيري هو مهنته لصنع حسلا دحال جين تم في دالات رئيا نفس وكفن مسرع أخوان كم يجيروا قبل جميري حجي أيكون المسؤول كوم جين أجمع قتيم ونهايته كاب سبع يلهم كله رأيا تنفيذات تنفيذات نفس وكفن سن رأيا رئينا نأمن تقرص أنا رأيه حر مسيو أي مسألة كان بالكل ناسي أبتن قالوا قاتات نتقوم له ملك علو أبتن قالوا قاتات في دلات نتقوم له ملك وأسلمت يا بتقرينيا زين نتقوم له سلمت عينا نتقرينيا حدا ملك نخال ملك سلمت عين قبر سلسل ملك تساسالكم دحال أما ترشا موت تاريخ سي كيكير ناي كاب سباز مسأي سو كبا إرتراز ولا كبا بسي مس يمن يركبون يرو وا قدم مس يمن مس قبص نيرو انديو مس قبص ركب ببحر نيرو بمريت نيرو سلازي إنه أمر كبير أتي في ذلك نعم جمرة ترخب الزبال كاب سيناي أبز حج قبص نبلع حابد يحرقوا نتان خس عتمون قال سينيرو إنه يمج رجعت حاتمة تا أنا الزلقوا كم تزلقات حاتمة سلازي المحجي تبعها لنجار بيجي عند حر تبعيلو إنه هو تغيره بتاع مسأجني وأنا ناي كاب سماويان كاب عد عرب مسيهم حجي سلطاني خو عد عرب مسيهم على الكونتيروسين يوم يلمو ريسيزم يناي هو هناياتو بايز مالت كونتيروسيني عب صراحة سريحي حبيتني صراحة سريحي نجار جن كمتي زنجروني مهران بروفيسورات أبي طاليان أبا فاشيستي نيرو بعلو سلازي ولا نفع يكون تي جلك فالو ناي اللو معلش جدا اللو سلازي أنا يزرد عني نو يرفلكت جيرو أنصباريو خميس مثلا أنا اندحري أبزين أبيمانين تمساسالي نايسلت أنا ملك ترايو من الكخات قدنا زس علمي زس عدا إمو تز عدا هيبو وهايت عدا خونا الوقت بليل كان أبو أخت كي ديل كان مالك علم قدنا كل جزء لك حي وصد عيك خون يبلون سلازي نسو أركيولوجي سي انتاي انتاي زبد زي أبي إرتراز ترخب سلطاني أبي إرتراز سيمين يسبيان ترخب سلطاني سي وتم ساباوين زمس قوي كونن انتوا حدا مع رؤوم نيرو ويكا كاب أم زبالة نيرو كابتم سوايان زبال كابي من زموس وكوني مسيمين لكن حدا نوح جزيس أنا حجر جزيس مسيح يوم زبلو مو بيجا يتبعيلو جيجا مخانوس نساتهم من أمينهم لو مالتي توم ما يصير برس هو تبو من البعض حجي بقنقاسي قدم ما بيننا هم ترسناس كمود سبي يولد يعبي يموت ود سب كبك قالو قنقا جن عدلالو أنتو يتصبوا دقلتكم مالنا نعمنت بعل جني بعل عترو بزمانه ملك أنت رأى تساري حسي قنقاون كملس قد صلخل تنسعي له قنقا وزحوان ونابزي زمانه تحدثو زبحال غير من قصاصنا يسنة صحفنا يكون قانون بزحنا قراتي ترأي يلي أمون ترشهم تدبيو إذا ما دتصنوتو قنقاتاتون الله مكياراتون الله أب كم زعم مسألة
ናይ ጉዕዞ ማለት ቴክኖሎጂ በሎ ናይ ዓይነት ኣነባብራ ምስጋምን ካልእን ነዚ ጠንቅታት ካልኡን ኩናት ውን ባዕሉ ጠንቂ ኸውን ይኽእል እዩ ብዝኾነ ንሓደ ካብቲ ንቋንቋ ድዕቢ ከዓ መጽሓፍቲ ናይ ሰዋስው መዝገበ ቃላት بقدام نزت كوسيهم كنا يسنصح فوعيو ناي تاريخ ذكراتن كالنا بوتو خوين مالتي قده ناي مزغبه قالات انتن مصحفت سواسون انتاي زبل حتى مو ناي مودات هنقبر بزقصل اوان بزعبا ذا مودرن جرامر اوف تجرينيا كنزاتي هو ما ቋንቋ أمعبالة قانقا مزاق سقالاتن سواسو مسحفت سواسون تعمي عبي قدلو بو غيركا نابنت ستاندردايز مقبار ويكا درجة محلاو هو درجة محلاو حجة حدا خابتي تقندي قانقا نمعباي نتقاملون ديو جي بزيين غيركا بزن مالت ستاندردايز مقبار سي حدا مزاق بتقالات الديكا سواسو صحفوا له ميديات هاد قال ملا كتقوموا له سلازي حدا خابتي عند نجار نختعبيو عند نجاري عند مسارحي من الوقت عندنا كم أكاديمي مثالي تزقوم كاس وبغني يروح أكاديمي سي بلايتي بل ولا أنت زي بلا جن قالات أموسا نعبنت كم زحج زبل كايو حدث قالات كم حجي أربع حتات خمسات بزح نيرو بزح نيرو كم عينت زجبر نجار أنت زهلو الناق ما يصبغ نيرو صبغ نيرو الذي نابكم أنت مصبغ مو بروفيسور نايلومي علالنا بزخن زازمينا سلت مقلولن سفين حبريتا خاخا مسكنكا ابزقصل مودرن جرامر اوف تجرينيا تبل او وشتا زلو زرزرات امقوتان كالوت قنقاتاتني هاجرناون كميجرن بخمس عينت مرعيا وي دما اجبابات እና ተወራረሰ زحيلولون زعبيلون سفحة تقاماي زخدلون لعل كل ما هم تعنتو يستقسكا مرمر نمنتا يطقم صوصوات حق اندم دمسلو تدغاغيمو محسوت فلابز خبابي مستاريخ تاساسر مسكوكان بحلن كوميتاتالو نخومو زامسلون زمكت نمننت كذا اقب سلازغونه نزيبون كنزات يلينا لقيمه مسكنك عنل يغني اللي تسمع لهم مالت كم ساعة عينت هقاتامي بتعمل صبغ نعناون أتليس حسابنا كنكلز لفقد كارلي عدد سلا ذهب كان بتعمل يغني اللي زي خبركم تخطلت لنا مس بروفيسور تسفايت ولد يوحنس زكايدنا على بزن زازن كملهم بخالة حستوان رهبينا بزغط صل اوان كاب بزا مصحف زيا كنزاتينا مسترفو مدباتنا قرفوكم سلام